نرنا وکر جي عضوي ۾، مڙد ليکي علم جا ٻولي ڪيا. اها ڀڳل آ اها ڀڳل آ ٺيڪ آ اها ڀڳل آ ڌڪ هڻي سين ڌڪ هڻي تباهه ٿا ڪيون. ڀڳل آ پر ڀڳل آ تنهنجي ڀڳل آ پر تون ڌڪ هڻي. سنگت ٻڌي ڀلا تون ڌڪ هڻي. پوء وري تون چپ ڪر ته اسين ڳوليون. هن ڀائو تان پي ٿي. ها پچان. پوء ته ڏي سائين کي. هن پاسي ڏي عبدالمجيد کي ڏي. قربان ڪٿي ٿيڻ؟ مون پتي آ سائين. ور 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 مان وارتا. وڏيرو بادشاهه آهي وڏيري 8 10 گذار تو بيهاري ويو آهي 8 10 ماري ويو. وڏيرو بادشاهه آهي بادشاهه. الله خوش رکي. الله سائين خوش. سنگت آ پنهنجي. اسان جو ئي ساٿي آهي وڏيرو. مڙد علم ليکي جا ٻولي گيا. ليکي جا. وري به معنيٰ مٿي آ. ها سر مٿي آ. واه واه. مون سان تون ڳالهاء استاد منجهار. نرنا. وکر جي پنهنجي ۾. وکر جي پنهنجي ۾. مڙد ليکي علم جا ٻولي گيا. تون ائين ٿو چوين. جي سائين. ان نبي رسول. قادر ڪريم احمد مٺي محمد پنهنجي زبان ۾ مٺڙي زبان ۾ هزارين ڪافر مسلمان ڪيا. پنج وقت نماز فرض ڪيا. حضرت علي سخي سردار صلاح مرشد پهلوان انهي تلوار سان ڪروڙين ماري خان ختم قتل ڪيا. خاڪ ڪيا. پنهنجي پاور، طاقت، ڪرامت، حڪمت سان ستئي پٽ راهب جا. ڀلا آزاد ڪيا. ڪيئي قيدي آزاد ڪيا. پڙهه. نرنا وکر جي پنهنجي ۾ مڙد ليکي علم جا ٻولي ڪيا. علم جا ٻولي ڪيا. مرد علم جا ٻولي علم جا ٻولي ڪيا. علم جا سيپارا. واه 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 منٺار واه. نرنا وکر جي پنهنجي ۾ مڙد ليکي علم جا ٻولي ڪيا. السلام عليڪم. نرنا وکر جي پنهنجي ۾ مڙد ليکي علم جا ٻولي ڪيا. نرنا آهي دستگير. واه واه. وکر آهي مئو. واه واه. پنهنجو آهي پيچ. واه. مڙد آهي قرآن ليکي جا آن 15 علم جا آن سيپارا ٻولي آهي ياد. واه واه. قرآن پير دستگير اڃا ماء جي پيٽ ۾ هوندي ماء جي ڪا ياد عالم هئي. قرآن پاڪ پڙهندي هئي ته ماء جي پيٽ ۾ ئي 15 سيپارا ياد ڪري ويو. قرآن پير دستگير زباني. سبحان الله. جڏهن ڄائو ته وري عالم صاحب وٽ ويو پڙهڻ ته ان کي ياد پيو 15 سيپارا ٻڌائين. هتي سگهڙي نظر آ ته نرنا وکر جي پاڇي ۾ مڙد ليکي علم جا ٻولي ڪيا. دستگير ماء جي پيٽ ۾ قرآن جا 15 سيپارا ياد ڪيا. واه واه. جلباڻي آ. واه قربان واه. واه قربان واه.